عیسی شاگردأن عیسایَ ترکَ کودید. خیلی از اونٚ شاگردأن با ایشنوستنٚ ا حرفأن بوگفتیدی: ا تعلیم خیلی سخته، کی تأنه اونَ قوبیل بوکونه؟ عیسی دأنستی کی اونٚ شاگردأن درباره‌یٚ اونٚ حرفأن همهمه کودن دریدی. اوشأنَ بوگفته: آیا ان باعثٚ شیمی انحراف به؟ پس اگر انسانٚ پسرَ بیدینید کی به خو جایٚ اول صعود بوکونه، چی کونیدی؟ روحه کی زنده کونه، جسم فایده‌یی نأره. حرفأنی کی من شمرَ بوگفتم، روح و زندگییه. اما بعضی از شومأن ایسه‌ییدی کی ایمأن نأوریدی. عیسی از اول دأنستی کی چی کسأنی ایمأن نأوریدی و کییه کی اونَ به دشمن تسلیم کونه. بعد از اون بوگفته: هنٚ وستی شمرَ بوگفتم کی هیکس نتأنه می ورجه بأیه، مگر انکی از پئرٚ طرف به اون عطا بوبوستیدی. در ا زمان خیلی از اونٚ شاگردأن وأگردستیدی و د اونٚ همرأهی نوکودیدی. پس عیسی او 12 شاگردی کی قبلاً انتخاب بوکوده‌بو بوگفته: آیا شومأنم خوأییدی بیشید؟ شمعونٚ پطرس جواب بده: ای سرور، کی ورجه بیشیم؟ کلماتٚ زندگییٚ ابدی تی ورجه نهه. و امأن ایمأن بأوردیم و دأنیم کی تویی او قدوس از پیشٚ خودا. عیسی اوشأنَ جواب بده: مگر شومأن 12 نفرَ من انتخاب نوکودم؟ با ا حال ایتأ از شومأن از ابلیسه. اون به یهودا، شمعونٚ اسخریوطی پسر، اشاره کودی، چونکی ایتأ از او 12 نفر بو کی بعد از مدتی عیسایَ به دشمن تسلیم کود.